ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. Latihan. Kita mulai.